السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. فورتھ کلاس. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات. ها پیش هو واو لام زبر وال هو ال لام زبر لا هو اللا ذاليا مد زير ذي هو الذي حرف مدہ کے بعد حمزہ دوسرے کلمے میں آ جائے تو وہاں مد منفصل کا قاعدہ ہوگا. زیر والے حرف کے بعد یا ساکن آئی ہوئی ہے اس لیے یہاں پر یا مدہ ہوگا. یا مدہ کے بعد دوسرے کلمے میں حمزہ آیا ہوا ہے اس لیے یہاں پر مد منفصل کا قاعدہ ہوگا. اس کو تھوڑا زیادہ کھینچ کر پڑھا جائے گا. حمزہ نون زبر ان نون ساکن کے بعد حروف اخفاء میں سے زا آیا ہوا ہے اس لیے غنے کے ساتھ اخفاء ہوگا. لام زبر لا حمزہ نون زبر ان زا زبر زا ان زا لام زبر لا انزل عین زبر ع لام یا زبر لی علی کاف لام زبر کل علی کل کاف زیر کی تا کھڑا زبر تا کی تا با زبر با علی کل کتاب میم نون زیر من ہا پیش ہو من ہو حمزہ کھڑا زبر آ یا کھڑا زبر یا آیا تا میم دو پیش تم آیاتم مح میم ہا پیش مح کاف زبر کا مح کا میم کھڑا زبر ما مح کما تا دو پیشتن محکماتن. تنوین کے بعد حروف حلقی میں سے ہا آیا ہوا ہے اس لیے بغیر غنے کے اظہار کر کے پڑھیں گے. اسی طرح نون ساکن کے بعد ہا آیا ہوا ہے یہاں پر بھی اظہار کا قاعدہ ہوگا. ہا نون پیش ہن نون زبر نہ ہن نہ حمزہ میم پیش ام میم لام پیش مل ام مل کاف زیر کی تا کھڑا زبر تا کی تا با زیر بھی ہن ام الکتابی واو زبر وا حمزہ پیش او و او خا زبر خا و او خا را پیش رو و او خا رو میم پیش مو تا زبر تا مو تا شین کڑا زبر شا مو تا شا با زیر بی مو تا شا بی ہا کڑا زبر ہا مو تا شا بی ہا تا دو پیشتن و او خا رو مو تا شا بی ہا تن. جب یہاں پر وقف کریں گے آیت کریں گے تو اخیر کو ساکن کر دیں گے. اخیر میں اگر دو زبر اخیر میں اگر دو پیش یا دو زیر ہوں تو جب آیت کریں گے تو اخیر حرف کو جزم دے کر سانس توڑ دیں گے. وَأُخَرُ مُتَشَابِهَات فَا زَبَر فَا حمزہ میم زبر ام فام میم لام زبر مل فام مل لام زبر لا ذال یا زیر ذی فام الذی نون زبرنا فام الذین فی قلوبهم. دیکھیں یہاں سے ایک مرتبہ. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم
فَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ زَيْغٌ، تنوین کے بعد فا آیا ہوا ہے اس لیے اخفا ہوگا، زایا زبر زئی غین دو پیش غن زئی غن فا زبر فا یا تا زبر یت فیت تا زبر تا فیت تا بازیر بھی فیت تا بھی عین و پیش عو نون زبرنا فیت تا بھی عونا میم علف زبر ما تا زبر تا شین علف زبر شا ما تشا با زبر با ما تشابہ ہا زبر ہا ما تشابہ میم نون زیر من ہا با پیش حب من حب تا زیر تی من حب تی غین لمت زبر غا من حب تی غا حمزہ لام زبر ال من حب تی غا ال فت فا تا زیر فت نا نون زبر نا فت نا تازیر تی فتنہ تی واو با زبر وب تازیر تی وب تی غین لیمت زبر غا وب تی غا حمزہ زبر ا وب تی غا حرف مدہ کے بعد اسی کلمے میں حمزہ آیا ہوا ہے اس لئے مد متصل کا قاعدہ ہوگا یہاں پر بھی اور یہاں پر بھی تا حمزہ زبر تا واو یا زیر وی تا وی لام زیر لی تا وی لی ہا کھڑی زیر ہی تا وی لی ہی جب یہاں پر وقف کریں گے تو تا وی لی بن جائے گا تا وی لی واو زبر و میم علف زبر ما وما یا عین زبر یع لام زبر لا وما یعلا میم پیش مو وما یعلم تا حمزہ زبر تا واو زیر وی واو یا زیر وی تا وی لام زبر لا تا وی لا ہاول تا پیش ہو تا وی لہو حمزہ لام زیر ال لام لام زبر لل اللل لام کھڑا زبر لا الا اللہ ہا پیش ہو الا اللہ وما یعلم تأویلہ الا اللہ واو را زبر ور را کھڑا زبر را ور را سین زیر سی ور را سی خواب و پیش خو والراسخو نون زبرنا والراسخون فا لام زیر فل عین لام زیر عل فل عل میم زیر می فل علم یا زبر یا قاف و پشقو یقو لام و پشلو یقولو نون زبرنا یقولون حمزہ کھڑا زبر آ میم نون زبر من آمن نون علف زبرنا آمننا با زیر بھی ہا کھڑی زیر ہی آمننا بھی کاف لام پیش کل لام میم دو پیش لم کلم من میم نون زیر من عین نون زیر عن من عن یہاں نون ساکن کے بعد حروف حلقی میں سے عین آیا ہوا ہے اس لئے بغیر غنے کے اظہار کر کے پڑھیں گے اور یہاں نون ساکن کے بعد حروف اخفاء میں سے دال آیا ہوا ہے اس لئے غنے کے ساتھ اخفاء ہوگا من عندی یہاں پر غنہ نہیں ہوگا یہاں پر غنہ کر کے پڑھیں گے من عندی رب ازبر رب بازیر بی ربی نون علف زبرنا ربنا واو زبر و میم علف زبر ما وما یا ذال زبر یز وما یز ذال کاف زبر ذک وما یز ذک کاف زبر کا وما یز ذک را پیش رو وما یز ذکر حمزہ لام زیر ال
لام علمت زبر لا الا حمزہ پیش او لام لام پیش لل اولل. یہاں پر بھی حرف مدہ کے بعد دوسرے کلمے میں حمزہ آیا ہوا ہے، اس لیے مد منفصل کا قاعدہ ہوگا. لام لام پیش لل الا اولل ال حمزہ لام زبر ال بالف زبر با البا بازر بھی البابی. آگے آیت وما یذکر الا اولو الالباب، دیکھیے فاما الذین فی قلوبهم زیغ فیتبعون ما تشابہ منه ابتغاء الفتنہ وابتغاء تأویلہ وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا. والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر الا اولو الالباب. یہ تو یاد کر لیجیے.